تفترة تسلملم تسفع التلملم تفترة تسلملم زافلي فلما زافلي فلما قبل البيع إما قبل البيع إما أجري سكنتك من هنيتي نفسي أجري بيتي حجري بابا عدي تنسى نسي كبرات سمعتنا نلومي بأقاطامي ጽምብል መበል 29 ዝኽሪ ዓመት ናጽነት ኤርትራ ተዘክሮታቶምን ጦብላሕታን ትጽቢትን ተስፋን ከካፍሉና 4 ጋይሽ ዓዲምና ኣለና ንሳቶም ነቲ ዝተጠልመ ቃልሲ ህዝቢ ኤርትራ ገና ደኺምና ከይበሉ ዝቃለሱ ዘለው ከዲጃ ዓሊ መሐመድ ኑር ኣማል ዓሊ ሳልሕ ሓመድ ድራር ቢንያም ደበሳይ ኩሎም ካብ ዓዲ እንግሊዝ እዮም ሰላም ክቡራት አጋይሽ ዕድሜና ኣኽቢርኩም ጊዜኹም ወፊኹም ኣብዚ ክቡር በዓል ናጽነት ኤርትራ ተዘክሮታትኩምን ትጽቢትኩምን ከተካፍሉና ፈቃደኛታት ብምዃንኩም ብስመይን ብስም ኤሪ ፕላትፎርም ከመስግን እደሊ ልባዊ ምስጋናይ ከዓ ነቶም ኣብ ጊዜ ረመዳን ፈቃደኛታት ዝኾንኩም ረመዳን ከሪም ክብል ደሊ ቀጺለ ነዚ ናይ ዓለምና ወሪድዋ ዘሎ ኮቪድ-19 እንቋዕ መዋጽኦ ፈጠሮ ወሲኸ እንቋዕ መበል 29 በዓል ናጽነት ኤርትራ ኣብ ቃዓኩም ክብል ደሊ ኣብ ዕላልና ቅድሚ ምእታውና ነብስኹም ምስ ሰማዕትና ከተላልዩ ብኸዲጃ ክንጅምር ሰላም ክቡራት ኣሓትን ኣሕዋትን ሰላም ንህዝቢ ኤርትራ ራህዋን ሓድሽ መድረኽ ክፍጠር እንዳተመነኹ እዚ ሕጂ ንሙሉእ ዓለም ኣሻቒሉ ዘሎ ሕማም ኮሮና ኮቪድ-19 ንድሕነት ወዲሰብ መዋጽኦ ክርከበሉ ይምነ እቲ ዝበሃል ዘሎ ኤርትራውን ወላ ሓደ ናይ ኮሮና ሕማም የለን ብምባሎም ሓጎስ እንዳተሰማዓና ነፍሰይ ከላሉ ይፈቱ ዲጃ ዓሊ መሐመድ ኑር ይበሃል ኣብ ዓዲ እንግሊዝ ይቕመጥ ኣደ 3 ቆልዑቴ ከምኡውን እቲ ኣብቲ ቃልሲ ከምቲ ክትብልዮ ድፀናሕኪ ይነጥፍ ማለት እዩ ኣብ ሃገርና ሰላም ክፍጠር ሰላም ምዕብልና ቅሳነት ንክፍጠር ይቃለስ ማለት እዩ ይቀኒየለይ ጽቡቅ እዚ ዕድል ዝዝሃብ ኣምነ መስግን ኣማል ናባኺያ ሰላም ኣልጋኔሽ ይቀኒየለይ ኣብዚ ዝዓደምክኒ ምስ እዚኣቶም ክቡራት ኣሕዋተይ ብጣዕሚ ይቀኒየለይ ሩሑስ በዓል ናጽነት ይኹን ንህዝብና ኣብ ውሽጢ ኣብ ወጻኢ ዘሎ ከዓ ብሰላም እዚኣ ናይ ኮቪድ-19 ክትሓልፈሉ ንህዝብና ይምነ ኣማል ዓሊ ሳልሕ ይበሃል ጋዜጠኛ ቲቪኤር ነይረ ቀደም ኣብ ሃገር ድሕሪ ናጽነት ሕጂ ኣብ ዓዲ እንግሊዝ ይቕመጥ ምስ ደቀይ ምስ ፋሚሊይ መጀመርያ ነዚ ኣጋጣሚ እዚ ዕድል ስለ ዝሃብኩምና ኤሪ ፕላትፎርም ኣመስግን ቀጺለ ብምኽንያት እዚ ኣጋጢሙ ዘሎ ሕማም ኮቪድ-19 መዋጽኦ እንኳዕ ፈጠረልኩም እብል ነቶም ብህይወት ዘየሎ መንግስቲ ሰማይ ዋርሶም ብምኽንያት ጽምብል መዓልቲ ናጽነት 29 ቃለ ምሕተት እንገብር ኮልና ስምዓኒ ስምዒት ፍሉይ ቢንያም በሃል ቢንያም ደበሳይ ብ1984 ኣብ ዝዋ ግንባር ሓርነት ኤርትራ ተሰሊፈ ኣብቲ ሜካናይዝ ዝድሃዱ ኣብኡ ኮይነ ስጋዕ ናጽነት ኣትየ ዝመስል ብዝኾነ ቀኒየለይ ኣልጋኔሽ ተወልደ ከምኡውን ኢሪ ፕላትፎርም ንከምዚ ዕድል ምፍጣርኩም ናይ ብሓቂ ሕጉሳት ኢና ብፍላይ ኣብዚ እዋን እዚ ኣብ መበል 29 ጽምብል መዓልቲ ናጽነት ኤርትራ ናይ ብሓቂ ኣገዳሲ ከምዚ ኣመሰለ ዓይነት ማለት ሓሳባት ክንለዋወጥ ወይ
كأ بزعبة كونات هجرنا انتاي مسل نمده ساس مالتيو أنا حامد درار بهال كم تتبهالي أنا ون تقمت ناي عد إنجليزي سلازي ناي صبوق مالت انترفيو كخونا لا تسفى قبر إني ملا حزب إرترا خا نقعنا بزي معلتنا تصدق بصحنا قبل مو نبتي نايلو معلت أرستنا بزعبا زناصنت نبتي عن حدا تمليسنا كنعلل زعلت زي بحقي نحزب إرتران حدا عابي تاريخه معلتيو ስለዚህ ኩላህና ኣብ ዝዕለት እዚ ብፍላይ 24 ወርሒ 5 91 ግንቦት ክመልሰኩም ናብ ቅድሚ 29 ዓመት ስለዚ በብወገንኩም ናትኩም ተመክሮ ኣበይ ነርኩም እቲ ኩነታት እንታይ ይመስል ነይሩ ዝሕደረልኩም ስምዒት ክትገልጹልና በብሓደ ናባኹም እዋን ነፃነት ኣብ ስደት ነይረ ከምኡውን ዳርጋ ناي بتحت ورحي نفسه طور نيرة مالتيو اتي بعلت 24 ورح قنبوت ترقاقت عوت ناي كله حزب إرترا وقاز خفللو هقرا وقالس مخانو سلاز أمن اتي كم مأتوي مالت التي استقادلو حرنرس إرترا بسوق حامد إدريس عوات تجمرنا 3 عامت مرير هقرا وقالسي بعوات حزبا وسراويت حرنت إرترا تزازم مخانو كلاتنا حبن جسم عنا انت كمتي كبلو تنحكو بوغاني ياب سدت نيرة تي كبابينا كم كل إرتراوي بز ترقاقت تاريخاوي عوت تمسيتنا مزلنا زي بلو حاقوسيوا كابيبونا نيرو انتخونا هاقرنا حراكم زوات كابنا ويحجي زي أتحيزو زت أمام ملكتات نيرو ونأمن اللو زنبرنا قدايني بخمينا كنقرب زلونا زبل انت عينت هاقر إنا كن مسرت زبل أرحيقو نمتعي زت أمت حتوتات مأكل كتاعتنا نيرو كبلك يدلي أسعي بزح أخباتات نكايد نيرنا فتقوانتي أبتقوانتي حرنتون بزيادة حلافنة أستواتون أمام هاجر مهنات كاب هاجر حراموت زخبد أمام أبقدمنا تدك إنه يرأينا نيرو كم أنا يرأينا نيرو كبل خيل كم بزحات إرتراويان كالي بتوساخي تي تذكرات زمت أكان تأيو طبعا نحنا أفتي وان سوساتات لازتولدنا دارقا كاب نسنتنا جميرو مسانا زمهارو زنبورو ولا مغربانا أكوتاتنا حواتنا نساتهم يرأيوها توم تسوقوا يرأيوها توم زتوقوا يرأيوها بفلاي دماني بيتسبنا تي زيادة أب حزباو جنبار تساتفوا سلا زنبورو أفت أوانتي أب حزباو جنبار زنبورو تقادلتي اللون يفلتوا أي نبورو ندحر تذكروا خينكم أب تقادلو حرنة إرتراغن ندحر حدث بتسويوكا ينقروا خانيرهم يمشعون شعون سلازي دارقا كبدها حقيفكا إقاتت إبه ولا كوا نمسواتي واتي انت تباها لسي تسفات قبر قالي كملسو سلازي ناتيتي ناتشعو وان طبلحتا دارقا ميكسد فيلينج نيرو وقن بحفشو تي هاجر حراموتو كم كله حزب إرترا بتعمي حب السنان كمون بوغاني زيادة نعي حلفا زلو زبلو أبتقوانتي ولا نايشم منتورحت نستين بر أقديمة ون حارسة كبل خيل ودي بعلت 29 ورحة مشتا إرترا نتقى مسوات كل إرترا نتقى مسوات توليدو سمون بعوات سمية يوم التي سلازي ناتي تذكره
نشتي حلف على تاخذ اللي قدد غني لي بتعمل صبغ لازم كل جزء عمت زخر لكم هو دابل سيلبريشن كل جزء ورح قنبوت يا دابل سيلبريشن أنا صبغ أمبر ما أمل يا الله يا نوح عمتات خينو جن تي إريترا نازات خوينا مسمعنا كمزي تسمعت كمزي تمال الزخانة يوز سمعني you know still present you know مساي أنا قال عمد كل خواتي سدراي كاب إريترا أبوي تجادي علي حرنت إريترا سلزنا بره أب ميدا أسي دحريو أب سودان حالفو بتي ناي صراح نيجابها يساتف سلزنا بره أدي بدحريو هو تيا أنا نحوي وسيدات الناس سودان غربتي عمتات أميتنا بدحريو سوريا حالفنا بتي صراح ناي أبوي كم تجاد علي حرنت إريترا أب ناي دماسكوس أوفيس تمدي بوس لزنبرة كاب نشتكي له أب سوريا عابية أبو يعبك له ولا رحنا كلنا كاب هجر ويا أبتيجزي مبزح إريتراويان أب كبابي السودان قال زنبرو قال رحنا كلنا جن ستيل زي هاجر سمعت أب جزانا سلزنبرة أبوي تجدل أدي ونا أدي تجدل تينيرا بزح تشمو تيناي إريترا كله شعب مسانا ينيرو تي معلتنا تنت شعو قدميو تي زخوني نيوز you know زينا كابناي قد لي قال قلتي فو أي مزأكاني كم زي لو ما معلتي أيكون الإنترنت أي نبرن تليفون يلن نسوريا خازمصو بوحدات يوم قال so نكتاتلون إيرنا بفلاي زي قريبهم تجادلتي قالي بهالكلو تأتني إحنا قالي نسمع قلت شو معلتي تي إريترا ناس أخوينا أسمراء يوم تجادلتي بهالكلو زي كم you know big surprise you know بتعمي كم زي unbelievable news you know دي تأمنوا نجر تحجزنا مس قدين تحقق في زنبرو تماهروا نيرهم إريتراويان أب سوريا زمهروا إنه جزان دمتو كم زي بقى دي كم حلمي خوينو you know like كسب حجي حكي ديو قالي نهبلنا yeah it was really big نعي بدي حريو of course كم زي معاسينا نملس you know كم زي عدنا نملس أي مثلا نيرو نناوح عمتات أبو سلزعبه بقى سوريا كم كال أيتي هاجر ولا أنت أخوينا still هاجري أيكونتن سلزي نعي أنا دحري نت بقى زيادة كتات الجميرة زمسو زيناتات حيزوم عدي كم زيا قال ملين دابلو أبوي وين أتيو نيرو شعو أسمرا حليفو بقى كخيد ين دابلكو بقى يتصلوا لهم أبقذا زخيد شعو أي نبرن سلزي نعي كاب شعو معلتي كساب زوسنا له كلاتهم نو جينا تنحي قال ملان دابلو نو نايجدن كخيدي هاجرين دابلكم عمد قال تانيحي تسعان كلته أسمارا آتي مالتيو نعينا تنت مالسي كاب حدش ناي بحكي مفتاري وكم سب you know شعوي ناي بحكي تسمعني you know إرتراويت مخاني هاجر كم زلني you know نعي عبي نجار نيرو it's big shift in my life سلزي نبرنا تنت yeah you know it's like precious حزب إرترا كله of course قلنا عاي كم سب كم آية نيرا يبليه أي بحكي كم تي زتبهله نتنت إرترا حوسي feeling وي ميكس سمعيتات ون نخلنا كم إرتراويان تسمعونا مالتهم هناتوس ناي 24 معلتنا تنت مالت
overnight ወይ ستايز ملصيقه زي نبرت نخلنا of course ናይ معليا زي بلو حاجوس تسمعنا مالتيو حجينا عي بفلاي ابتي عنكيل ናይ ማለት ህዝባዊ ግንባር ስለነበርኩ ብፍላይ ከዓ ኣብቲ እዋነቲ ኣብ ናይ ማእከላይ ምብራቅ ናይ ወፃኢ ዝምነታት ናይ ህዝባዊ ግንባር ስለነበርኩ ኣብ ደማስቆስ ምስ ስውእ ኣሕመድ ስዒድ ባሪ ምስ ኣምባሳደር መሐመድ ዑመር ማሕሙድ ምስ ዳንኤል ገዛኢ ቆንሱል ኣብ ኤርትራ ዝነበረ ሕጂ ኣብ ማለት ኣብ ስዊድን ዝነበረ ከምኡ እውን ተጋደላይ ዲፕሎማት ዘሎ ሕጂ እውን መሐመድ ዑስማን ሙሳ ብዙሓት ማለት እዩ ሕጂ ካብ ናደው ኢዛት ሒዝካዊ ቅድምኡ ዝነበረ ኩነታት ማለት እዩ ተደኣ ዝክር ኮይነ ካብ ማለት ዩቤል 80 ኣብ 86 ዝነበረ ማለት እዩ ናይ 25 ዓመት ናይ ቃልሲ ኤርትራ ካብኡ ጀሚሩቲ ቅልቅል እናበረ እቲ ስምዒታት ማለት እዩ بتجادلتي بتي رئيس نبرم عبالتات مالتيو بنادو إيز كالي الناس تراغمت زوج عوتات جس قرب تاسفا ناي عوت كل وناي يخلي زبل سمعيت أبوشتاي كم بزوحات مالتيو قلقل النابلة نعبي خيدنير مالتيو جن مسن نبرم بدهوتات مالتيو بدرجة عالم ኤርትራ ናጽነታ ክትወስድ እያ ምስ ዘሎ ጸገማት ብቀሊል ዝኸውን ነገር ዝብጽሕ ነገር ወይ ሽቶ ከም ዘይኾነ ይረአ ነይሩ ማለት እዩ ሕጂ ከምቲ ዝዝክሮ ኣብ ደማስቆስ ዝነበርኩ ኣብቲ ናይ ወጻኢ ጉዳያት ናይ ህዝባዊ ግንባር ካብ ሜዳ ማለት ብሬድዮ ዝለኣኽ ናይ ተዓወታት ኩሉ ሻዕሎሚ 200 ሰራዊት ኢትዮጵያ ካብ ማለት ካብ ናይ ወታደራዊ ስራሕ ወጻኢ ተገይሮም ይዘለዉ ተትሒዞም ኣለዉ እናተ ኩሉ ሽምዓልቲ መጽ ዝነበረ ሓበሬታ ንዓና እዚ ቁጽሪ እዚ ብፍላይ ዲያምቢያንፉ ኣብ ኤርትራ ተደጊማ ይበሃል ከሎ ናይ ናዶ ኢዝ ማለት እዩ 18000 ሰራዊት ኢትዮጵያ ካብ መስራሕ ናይቲ መስመር ናይ ናዶ ማለት ናቕፋን ኣብዓዝ ዝባሃል ነበረ ግንባር ማለት እዩ ወጻኢ ኮይኑ ይበሃል ከሎ ሕጂ ትስምዒት ተስፈለና ክንዕወት ኢና ዝብል ኩሉ መዓልቲ እናዓበየ ይኸይድ ነይሩ ማለት እዩ ግን እታ መዓልቲ ናጽነት ይዝክረኒ ኣብ ደማስቆስ ብሬተር ምስተነግረ ወላ ናይ ማለት ድምፂ ሓፋሽ ካብ ሜዳ ኣብቲ እዋነቲ ካብቶም ዝዝክሮም ሕጂ ዲፕሎማት ዘሎ ተጋዳላይ ዑስማን ሙሳ ናይ ብሓቂ ናይ እቲ ፊሊንግስ ካብ ቁፅር ወጻኢ ነይሩ ክብል ይኽእል ኣብቲ ናይ ፅሕፈት ናይ ህዝባዊ ግንባር ኣብ ደማስቆስ ወላ ገሊኡ ብሓጎስ ናብ ብኽያት ኣውት ኮንትሮል ከም ዝነበረ ይዝክረኒ ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ እናተጠራቐመ ዝመፀ ማለት ቃልስታት ናይ ሽዑ መዓልቲ ሓቂ ድዩ ሕልሚ ጋህዲ ድዩ ወይ እዚስ እቲ ኩነታት ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ናይ 78 ማለት ካብ ከተማታት ሰውራ ለቂቃ ኢትዮጵያ ከዓ ተመሊሳ እቲ ኩነታት እንታይ ክኸውን እዩ ዝብል ኦፍ ኮርስ ንኩሉ ሰብ ወላ ንዓይ እውን እዚስ ከይድገም ታሪክ እቲ መስዋእቲ ተኸፊሉ እዩ ዝብል ስለዚ ናጽነት ናይ ኤርትራ ናይ ሽዑ መዓልቲ ከምቲ ባህል ፀንሐ ኣዝዩሲ ብቃላት ክትገልጾ ዘይከኣል ስምዒት ከም ዝነበረኒ እየ ዝዝክር ማለት እዩ ስለዚ ብዙሕ እዩ ግን ማለት ኣብዚ ሓፂር እዚ ዝበልኮ ሲኣክን ባህላ እየ ኣልጋነሽ ብጣዕሚ ዘገርም እዩ ንስኻን ኣማልንሲ ኣብ ሶርያ ነርኩም ማለት ኮይ ሽዑ መዓልቲ ነርና ይዝክረኒ ፀቢዩ ወላ ኣማል እውን ናብ ኤርትራ ክትኸይ ሽዑ ብናታ ብቲ ሃገራዊ ስምዒታ ምናቱስ ኣማል
مماهرتي تزيبلكوسي بحدا إنا نيرنا مالتني بزح جزء حجي نميدا نيرتاك خيد إيه تقول والله يذكرني تبيه خيد لني مناتو أبشعو أنا كابتوم أبالاتنا بتبي صحفت شعو دارجة ما خدتنا بصحفت نير مناتو كونتات تغييره أنا دارجة حدش دران نيرنا مالت سلزي ذكرى تطبيق سمعيتها مالتيو شعو معالتي قد مخادة أب ناي بحلاوي معكل أبو خلنا عمار سوى عمار كنت سوى سمعنا شعو أبتا سنتر كم قلنا بحلاوي قال جرنا لناكم إرتراو مالش حجي أمال نيرا جحرسة 4 معلتي ويسمونا بإرتاق تخيل نيرا مالش حجي مسواتي ناي سوى عمار تذكرت هون كأمال مالتيو شعو معلتي أستاذ سمعنا يو تا مالت تا بوتات بخيات خوينا مالتيو سلسي أمال كابتن قدم مالتيو نطفتي بكل استايا مالت سلسي إيرتات خير كلاسي أتصبق يذكرها هناتو كابتن بيصحفتنا كله كيدا كوخب أمال طب ناتنا يبلا كم قدم مالتيو يعني الله يحمد وشعو زي ربتي أبتناي كالوت مسمر أتيمبر زي أنا زبلا زنبر حامد زي مسوأتينا عمار محمود الشيخ شعو أنا زي دمس حفاش ربتي بس نسمعون إرنا بسوريا كم قال جيركا بشجر قال نسمعون إرنا حجينا يا عمار دمسي سمع قال ناي دمس حفاشي كتاتل نيري شعو أنا ون ناي قازتنيا فقري ስለዝነበረኒ ተማሂረ ነይረ ናይ ሬድዮ ቴሌቪዥን ገለ በቃ ይከታተል በቃ ማዓሲ ምስኦም ከይደ ምስኦም ክሰርሕ ምስኦም ክትሓባበር ማዓሲ ሃገረ ይምለስ ይብል ነረ ሽዑን መስዋዕቲ ናይ ዓማር መሰማዕና ብጣዕሚ ዝሕዝን እዩ ምናልባት ሓንቲ ካልእ ግዜ ንመለሰላ እምበር ሓንቲ ከምዚ ንናፅነት ኣብ ውሽጠይ ገለ ተሰይሩ ማለት أقديلاتو نتسمعت ناي ناصنات مالتيو قلنا سوري أب مأخل أتيا قلنا ناي حمد ثلاثة أوكي لا ودي القانش ده دماسكوس ذكران ده هو ثلاث بحنيرنا لا القانش ودي له كيتنو حال نمبر تبوت أرستيا حيال أبتقال سزنورو ذكركا محمد سعيد باري يا عمار كا عبي بتعمي نفتني عرب سكشن سي تعم دمت أسب زنبرة إيه نقول سبيح ما تسمعوا هو بتعمي عب أرستنديو الجينا بتاعي نبينيام هنحلف بينيام كا حدا كابت سراوي سنيرو بينيام نباها الرأي صبو سمع أخوله تسفى قبر سمع لها يكلا لوز صن حوار استسفحي ورسو زخاله طبل حتى فترة الكان دحري زمال سكايو حقي أنا نفولتو وهلو الدمرنايتي حزب إرترا كل شانخات كوينو زقبر زنبر تساعدفو أبركتو نات دمري تناصنت قدميو ግን ኣነ ዝዝክሮ ብሸነኽ ደቀ ምሓሬ ኣትየ ትመዘብ ነቕታ ናይቶም ዓበይቲ ሓለፍቲ ዝበሃሉ ሓሊቦ ዝበሃል ኣብ በዓል ጎደይቲ ከባቢኡ ዘሎ በሪኽ ቦታ ኣብኡ ትመዘዝ ነይሩ ቅድሚኡ ኣብ ጽዑቕ ምሽብሻብ ስለ ዝነበርና ታንክታትና ሰርቪስ ተገይረን ብፍላይ ቅድሚኡ እዋን ቅድሚ ናይ 10 ተባርሕ ገለ ቢልካ ዝተፈተነ ፈተነታት ነይሩ እዩ እሞ ዝፈሸለ ንኣስታ 3 ቀነ ሙሉእ ዝተኻየደ ከቢድ ውግእ ነይሩ ኣብ በዓል ማያሓ ዝኹሉ እንዳደቆ ኣኻውሕዩ أنت بومبانا يسأل عن حرق علي باخي ترفيو نبزح سبسكي جوز هرم كبير واقع يتخفيلو بفلاي بثاني ما يحداقا شين خنقاتو بو تانكتاتنا ملئت حيلي تهرماليو بحالو دماغ زبحالو أزاز حيلي نيرشاش تسوى علو ودانيال زبحال أزاز حيلي نيتان كينيا استهرمولو ما كفرز أزاز حيلي استهرموليو ود أمار جي أمين بحال حاول نزغجا أزاز كفل سراويت مالتيو سوء استهرموليو كداغمو حسيبهم سلامة سيلوم أمحراي قليلهم فقادا لا يمسبولهم يمسيرهم من دحريت سقع عرارب توسيدو نيرس محرم تجيرو جيبه وطالو لازم بتواتاتي كبيد زخونة كيناتي تخايدو قدميوز نبرا وانات مالتي فاقوتات زي تفلت أسلت سنحي موت ما أداقا خا تي حسقاتات زفحرلو
ታንክታት ከይተረፈብቲ ጎዳጉዲ ኣብኡ ከይተረኣያ ሻምብቆን ጥራሕ ኣቃልቅለንየን ዝዋጋኣ ነይራ ናይ ፀላኢ ናትና ከዓ ኣብኡ ከቢድ ኩናት ተኻይዱ ፈሽሉ ስለ ዝነበረ ብድሕሪኡ ዝታት ዝፈጠሮ ቁጣዕ ነይሩ ድሓርቲ መግለፂ ናይቲ ዋና ፀሓፍ እውን ናፅነት ኤርትራ ናይ ኣዋርሕ ጉዳዩ ዝብል እውን መፅዩ ተስፋታት ገይሩ ብኡ ሸነኽ ከዓ ገለ ሃዱታት ናትና ቅድሚ 89 ንዓዲ ኣምሓራ ከይድና ነርና ኢና ስጋዕ ከባቢ ደሴ ንዓና ተኪኦም ከዓ በዓል ረመዳን ኣውልያ ዘለዎም ንካልእ ኣካል ናይቲ ሜካናይዝድ ሃዱ ሒዞም ከይዶም ኣለዉ እቲ ግንባር በትን ስለ ዝተመጠጠ ናይ መወዳእታ ዛዛሚት መጥቃዕቲ ዝነበረትላ እዋን ዝከረኒ ኣብ ዕለት 19 ክሳብ 21 ጉንበት 91 ዘሎይት መጥቃዕቲ ካብ ሓሊብ ወይና ተበጊስና ኣብ ህያው ቀስቲ ዝብል መፅሓፈይ ጠቂሰዮ ኣለኹ እቲ ናይ መወዳእታ ዝነበረ ግጥም ንገለ ገባር ቅድሚኡ ክንዛረብ እንከለና ዘይርስዓ ዓዲ ሃርም ትበሃል ኣላ ዓዲ መጥቃዕቲ ምስ ካየድና ኣብቲ ከባቢ ታንኪ ናይ ፀላእቲ ሃሪመን ናትና ሓንቲ ቀልጢፍና ንዓ እንዳውፃንያ ከለና ገባር ሃድቦ ነይሮም እጂ እዞም ደቀይ ቀሪብኩም ኢኹም ዓዲ ሃርም ቅልቅል ኢሎም ታይሎም ተምሃሮ ናይ ዓዲ ሃርምሲ ደወል ናይ ደቀ ኣምሓራ ክድወል ኮላዮም ዝኣቱ ጎዮም ዘርክቡ ኢሎም ክዛረቡ ዝክር ስለዚ እቲ ዛዛም መጥቃዕቲ ኣብኡ ዝተኸፈለ ዋጋ መወሰሰው ሰባት እውን ዝክሮም በዓል ሃፋፅ ዝበሃሉ ሽሙ ኣይፈልጦን ግን ኣዝዩ ውዑይ ታንከኛ ነበረ እዩ ኣብኡ ተሰውዩ ወዲ ሓሊቡ ከምኡ ሓደ መንእሰይ ኣቡ የማነ በሃል ኣባ ፅዕጋራይ ዘለዎ ናይ ፊልጶስ ሊበል ኣውቲስታ ዝነበረ ድሕሪ ኣውቲስታት ኮይኑ ቱራ ዓዱ ከኣቱ ከሎ ቱሬት ናይ ኣውቲስታይ ዓፅዋን ስለ ዝነበረ ልክ ሓሪሞኖ ኣብኣ ተሰዊዩ ብተዓዱ ብድሕሪኡ እቲ ጎልጎል ገለ ሓምስ ምስ ሓዝናዮ ፅቡቕ ምስ ገስገሰ ብኒኡ ከዓ ብበዓል ዓድረሶ ብኣፈልባውን ፀቕጢ ገይሩ እንዳደፍአ ምስ ከደ ኣብ ጎልጎል ገለ ሓምስ ተሃረማ ታንክታት ነይረናና ሓንቲ ከባተን ሓደ ዓርከይ ንዓይ ሕጂ ውሽጢ ዓዲ ኣሎ ኢዮብ ተዛረብ በሃል ኣብኣ ተሃሪሙ ዓይኑ ገለገለ ኩሉ ተጎዲኡ ድሓርቲ መጥቃዕቲ ኣብኡ ምስ በፃሕናዩ ደቀ ኣምሓራ ዳርጋ ተታሒዘያ መንግስቱ ከም ዝሃደመ ብሬድዮ ዝንገር ዘሎ እሱ ዝፈጠረና ስምዒት ቀሊል ኣይነበረን ቀፂልና ደቀ ኣምሓራ ኣቲና ከምቲ ኣብ ሓደ ዶክመንተሪ ፊልምታት ዝረአ ህዝቢ ካብ ጎዳጉዲ ወፅኡ ሓጎሱ ክገልፅ ክትሪኦ ከለካ ንሕና ግን ኣብ ፅዑቕ ስራሕ መሊስና ተፀሚድና ናይ ፀላእ ታንክታት ነይረን ተማረኻ እሞ ኣብ ውሽጠን ከለዉ ካኣቶም ተዋጋእቲ ዝሞትሉ ራስቴቶ ዝበሃል መፋሕፍሒ ነቲ ስጋታት ብኡ እንዳቐለጥና ኢና ኣቑሑት ካብ በዓል ሰገነይቲ ብጉያ ብትዮታ ኣምፁ ተባሂልና ከነም ፍሬኖ ዘይብላ ትዮታ ኣብኡ ፀዲፍና ሃይለ ማኒኮ ዝበሃል ሒዝዋ ነይሩ ኣነ ምስ ገለ ብፆተይ ሒዝ ንኸይዱ ናብኡ ክንምለስ ኮልና ግን ኣብቲ ቁልቁል ናይ ደቀ ኣምሓራ ሰገነይቲ በፂሕና ክንምለስ ኮልና ስፔር ፓርት ሒዝና ኣብኡ ፀዲፍና መፂና ደቀ ኣምሓራ ኣቲና ተሓኻኺምና ኮይና ትቕፅል ስለ ዝነበረ ብድሕሪኡ ብሸነኽ ናይ ተረኣምኒ ኢና ኣቲና ናይ ተረኣምኒ ሸነኽ ክንኣቱ ከለና ብኒኡ ከዓ ብበዓል ወቐርቲ ዓዲ ሓወሻ ቅፅል ኣሎ ብኒኡ ከዓ በቲ ካልእ ቦታታት ስለዚ ዕረፍቲ ዝህባ ኣይነበረን ኣብ ከባቢ በዓል ተረኣምኒ ምስ በፃሕና ንድባርባ ገፅና ኢና ኣቲና ካልኦት ከዓ ንሸነኽ መንደፈራ ከይዶም ናብኡ ገፁ ዝኸደ ፀላእ ስለ ዝነበረ በቲ ከዓ ብራማ ዓፅዮም እዮም ኣብ ከባቢ በዓል ድባርባ ክንበፅሕ ከባቢ 4 ታንኪ ሒዞም ባርባ በሃል ሌተናል ኮሎኔል እዩ ኣብ ውሽጢ ደሎ እሱ መስኮቪች ሒዝዋ ኣነ ብትቕዲስ ምስኡ ከፍ ኢለ ኣለኹ ክፍሎም ዝበሃል ካልእ ኣብ ድሕሪት ኣሎ ልክዕ እታ መረብ ስግር ኢልናያ ድባርባ ቅልቅል ክንብል 4 ታንክታት ራንራ ንብላ ናትና ድዮም ብፆትና ዋላ እንታይ እዮም ተረኣና ኣምሓር እዮም እንታይ ትገብሩ ኣለኹም ኢልናዮም ኢድኩም ንላዕሊ ኢልና ንዓዱ ኻላ ሸነኽ ክሃድሙ ፈቲኖም ስለ ዝተሓፀቦም ነስመራ መሊሶም ንኽኣቱ ምስ መፁ በስመራ ሸነኽ ከዓ በትን ኩናት ምስ ኮንዮም ኣብታ ጎልጎል ጠጠው ኢሎም ፀኒሖም ንዕኦም ሒዝና ከይድና ኣረኪብና ከም ብሓድሽ ነስመራ ኢና ቀፂልና እቲ ህዝቢ ናይቲ ከባቢ እንዳሃደመ ከሎ ብየማነ ፀጋም ናይቲ ፅርግያ ካ ትሪኦ ኣብታ ብሎኮ ክንበፅሕ ከለና ሰራዊት ከይኣቱ ዝብል ትእዛዝ ተመሓላሊፉ ኣሎ ክብሉ ፀኒሖም ብድሕሪኡ ግን ክንኣቱ ኣለና ተባሂሉ
ቀጥታ ታንክታትና ሒዝና ንውሽጢ ኣቲና ኣብኡ ዝነበረ ስምዒት ክትገልጾ የጸግመካ እዩ። ኣብታ ሞስኮቢሽ ተሰቒልና ኾለና እቲ ህዝቢ ኸወርደካ ይደሊ። ማይ ዝህብ ድዩ እንጀራ ዝህብ ድዩ ኣብ ነፍሲ ወከፍ ናይ 100 ሜትሮ ጓይላታት ተተኺሉ ነውፂኡ ከምዚ ሓምድራር ክብሎ ዝጸንሐ ኩሎም ከም ሓድሽ ዝተፈጠርካ እዩ። ኣብ መንጎቲ ሕልምን ኣብ መንጎቲ ክውንነትን ዋቕዓካ ማለት ሓደ መዓልቲ ናጽነት ከም ዝመጽእ ኩሉ ግዜ ትግምቶ ነገር እዩ። ዘኽፍለካ ዋጋ ግን ኣሎ። እንደገና ቅድሚኡ ኣብ በዓል 77 4-5 ቃድራታት ተሪፍና እንዳበሉ ከለዉ እንድሕሪት ከዓ ተመሊሶም እዮም። ሕጂ እውን ከምኡ ዝኣመሰለ ኣጋጣሚታት ክጋጥም ክእል ማለት ንኽትኣምኖ ዘጸግም ኣብ ታንክታት ብችንጎሎ ሰባት ስቀልዎን ዘን ቡልደዘር ኣብቲ ቅድሚተን ኣብቲ መግሓጢ ባዴላ ኣብኡ ሰብ ስቀል ብብሽክለታ ዘዕልል ስየ ሒዙ ዘልል ኩሉ ሕውስውስ ኢሉ ስለዚ ኣነ ብዙሕ ተዛሪብካ ዘይትውድኦ ፍጻመ እንድዩ ግን ዓመት መፀ ዕለተ ልደተይ ኣነ ዕለት 24 ጉንበት እዩ ዕለት መፀ ገለ እዋናት ኣዲስ ማእሰርቲ ኮይነ ዝሕለፍ ኩለይ ኣብ ገለ እዋናት ብሊብያ ክጓዓዝ ከለኹ በረኻ ዝሕለፍክዎ እሞ ኣብቲ በዓል ኩፍራ ቤት ማእሰርቲ ከሎ ዝሕለፍክዎ እዋናት ነይሩ እዩ ግን ዓመት መፀ እንተሲፀብቕ እንተሕመቕ ዕለት ልደተይ የኽብረለያ ትርጉም ንዓና ንኤርትራውያን እዩ ኩሉ ሰብ ከዓ ከም ብሓድሽ ከም ተፈጠረ ገይሩ እዩ ዝወስዶ ዘሕብን እዩ እቲ ኤርትራዊ ዓቕሚ እቲ ናይ ምግባር ዓቕሚ እቲ ስኒ ነኺስካ ከይተሓለልካ ዓለምካዮ ኩን ክትገብር ናይ ሓደ ዓቕሚ ዝተረጋገፀሉ እዩ ስለዚ እዚ ጠብላሕታይ ከንውሖ እዚ ዓብዪ ኣርእስቲ እዩ ቢንያም ኣብኣ ግን ሓንቲስ ካብ ደቀ ምሓረ ንሰገነይቲ ክንምለስ ከለና ፀዲፍና ኢልካ እሞ እታ ምፅዳፍሲ ከምዚ ንካልእ ስማዕትስ ቀሊል ትመስሎ ኣብታ ምፅዳፍሲ ድሕሪኢኻ ቀፂልኩም እታ ምፅዳፍሲ ሰብ ተሃሲኩም ዶ ተሃሰየኩምን ብምንታይ መኪና ከተመሊስኩም ብምንታይ መጓዓዝያ ተመሊስኩም ሕጂ ደቀ ምሓረ ምስኣተና ከም ዝበልክዎ ተንታንክታት ዝማረኽናየን ወታደራትና ውሽጢ ከለዉ ቦምባ ኤፋን ውሽጢ ስለ ዘእተውለን እሞ ስለ ዝተጎድኡ ሓደ ክንፅግነን ነርና ቀልጢፍና ዓጢቕናየን ክንኣቱ በቲ ሓደ ሸነኽ ከዓ ሬሳታት ኣብቲ ውሽጢ ኩሉ ስጋ ይፋሕ ኢልዎ ደሎ ራስኬቶ ጌርና በንዚና ምፂና እንዳነፀግና እንዳፋሕፋሕና ከዓ ክነልጉስ ኣለና ኣብ ከምዚ መስርሕ ዳርጋ ሓንቲ ታንክ ምስ ወዳእናያ ኣቑሑት ኣድልዩ ተቆሑት ሕጂ ትናትና መኽዘን ወይ ስፔር ፓርት ኣብ ሰገነይቲና ገዲፍና ያደልና ውሕስ ቦታ እዩ ናው ንክንከይድ ኩሉ ባርያ ተኣዛዚና እሱ ከምቲ ከምዚ የደልሎ ምስ በልኮ እሞ ንሃይለ ሒዝካዮ ዝሕጉዝ ሰባት ሒዝካ ከይድ ኢሉ በዚና እታ መኪና ሒዝናያ ንኸይድ እዛ መኪና ግን ፍሬኖኣ ኣይሰርሕን እዩ ሕጂ ክንከይድ እንኮልና ኣብቲ ጥቓ እንዳ ሚስዮን ኮሌጅ ኣብኡ ኮይና ንሰርሕ ስለ ዝነበርና ኣብኡ ነበራ ቆልዑት ክልተ ኣሕዋተን ኣብ ማዕረባ ተጋደልቲ ኣትዮም ከም ዘለዉ ሰሚዐን ተማልኡና ኢለን ሕጂ ንዕአን ኣብቲ ድሕሪት ፅዒናየን ንኸይድ ከይድና ኣብ ማዕረባ ውሪድናየን ክንምለስ ኮልና ንክንወስደን ሰገነይቲ ከይድና ዘድልየና ኣቑሑት ፅዒና ንመፅእ ነተን ቆልዑት ከዓ ንወስደን ድሓር ናብ ደቀ ምሓረ ገፅ ከዓ ንኸይድ ዘሎ ቁልቁል ኣብኡ ልክዕ ፈሎ ትኾኖ ዋላ ፍሬኖ ክሕዘሉ ይከኣለን ምቁፃራ ስእን ድሓር ኣነ ነቲ ኣብኡ ዝነበረ ቆልዓ ምሳይ ዘለሊለዮ ነተን ቆልዑት ዋላ ሓንቲ ክንገብረና ይንኽእልን ኢና ኣነ ሕጂ ማዕፆ ከፊተ ንደገ ወፅእ ማለት እዩ ማዕረትና ፍጥነት ስለ ዝኾነ እቲ ከብዲ ኢደይ እንዳተለሓፀፀ ደድሕሪያ ስዒበ ግን ካብኣ ወፅየ ስለ ዝተፈንተትኩ ክትረግፀኒ ከኣለትን ቆልዓ ይዘለለን እተን ቆልዑት ኣይዘለላ ንሱ ከዓ እቲ ኣውቲስታ ከም ዘለዎ ድሓር እንዳተጋደለ ኣዝዩ ንፉዕ ኣውቲስታ እያ ሃይለማን ይኮኑ ብሎ ቅድሚ ምግዳሉ በዓል ሱዳን ብዙሕ ግዜ ዘውይሩ እዩ ኣብ ገድሊ ምስ መፀ እውን ድሓር ኣብ ሕሩስ ኣትይዋ ሕሩስ ስለ ዝኾነ እንዳዘለለት ክትከይድ ኮላ ንብረትን ሰብን እንዳደርበየት ከይዳ ኣነ ተሲኤ እንታይ ኣኽር እንዳበልኩ ድሕሪኦም እየ ዝጎይደ ኣለኹ ድሓር እተን ቆልዑት ብጣዕሚ ሰንቢደን ናብታ መኪና እውን ክስቀላ ኣይከኣላን ኣብኡ ምስ በፅሕት እያ ጠጠው ኢላ
ከም በሓድሽ መኪና ቸገርና ንዕን ሰቂልና ኣረጋጊእና ማህረምቲ ፀኒሕዋን ተኺልና ናብቲ ገዝአን ከኣትዋ ስለዘይከኣላናት ንሓክምና ናው ወሲድና ኸይድ ኢለን ወልዲ ማርያም ምስ ነገርኩ ክፅለል እዩ ኣእዳውናን ገለን ደም ንደም ይኾይኑ ኩሉ ግን ቀልጢፍካ እቲ ህፁፅ ዝኾነ ረድኤት ተገይርልና ነቶም ቆልዑት ከዓ ገዝአን ቅድሚ ምእታውን ክዳንን ተቐዲድዩ ኩሉ እቲ ዝግባእ መፍትሕታት ገይሮምለን ንሕና ግን ተንታንክታት ቀልጢፍና ወዲእና ክንቅፅል ነርና ፈውሲ ኣንዛ ወሲድካ ማለት እዩ ሕጂ ከም ዝመስል ፅቡቅ ሞ ኣብታ ሳውን ትፅቢታት ህዝብን ተጋዳላይንሲ ኣብ እዋን ሓርነት እንታይ ነይሩ ድሕሪ እዚ ኩሉ ቃልሲ ብዓው ተዛዚሙስ እቲ ትፅቢታት ከንታይ ነይሩ ብጣዕሚ እዩ ማለት ከምዚ ሕጂ ቢንያም ክዝርዝሮ ዝፀንሐሲ እቲ ኒቲግሪቲ ድዮም ዝብልዎ እዚታት ንሕና ብዙሕ ኣይትሰምዖን ኢኻ ስለዚ ብጣዕሚ እዩ ናብ ድሕሪት ዝመልሰካ ኣነ ከም ገባር ማለት ኣብ መጀመርያ ቀዲመ ዘይጠቐስክዎ ኣብ ገና ህዝባዊ ግንባር ናብ ህዝባዊ ግንባር ክትቅየር ከላ ከም ዋህዮ ከም ቆልዓ ማለት እዩ ከም ዋህዮ ኣብ ወክዛግር ኣብ ዓዲ ንፋስ ተሰሪዐ ማለት እዩ ስለ ምስላፍ ዝኣበዩ ናብቲ እዋን እቲ ኣብ ዝተፈላለየ ኢንተርቪው ናትኩም ዝዝከር ነይሩ እዩ ኣብ ዮሙና ምስላፍ ቆልዑት ኮንኩም ኢሎም ዝብል ድሕሪኡ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ከምኡ እውን ስለቶምን ስለዝኣበዩ ኣብቲ ህዝባዊ ማሕበራት ዝያዳ ዝነጥፍ ነይረ ስለዚ ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ኣብ ስደት ኣብ ዓዲ ኣብ ሳዑዲ ዓረብያ ነይረ ማለት እዩ እቲ ትፅቢት ህዝብን ሰራዊትን ተሰላሲሉ ዝብል እወ እቲ ናይ ህዝብናን ናይ ሰራዊትናን ድሌት ሓደ እዩ ነይሩ ንሱ ድማኒ ኤርትራ ሓራ ንክትወፅእ ብቐዳምነት ነይሩ ስለዚ እዚ ተረጋጊፁ እዩ ክብል ብዓወት ከም ተዛዘመ ኩላትና ንኣምነሉ እዩ እቲ ናብ ካልኣይ ብድሆ ናይ ሓርነታዊ ዕማም ከም ዝኣተና ዝኸበደ መስርሕ ናይ ሃገር ምህናፅ ኣብ ቅድሜና ከም ዘሎን ከም ዝጀመረን ድማ ኣብቲ ከም ህዝባውያን ማሕበራት ኮይና ነካይዶ ዝነበርና ክትዓት ዝቐርብ ዝነበረ ሓሳባትን ይረአ ከም ዝነበረ ክገልጽ ይፈቱ ስለዚ ተደጋጋሚ ኣኼባታት ብምግባር እቲ ቀዳማይ እቲ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ክልተ ብርኪ ነይሩ ሓደ ነቲ ሃገር ነፃ ምውፃእ ካልኣይ ከኣኒ ሓርነት ምጉንፃፍ ነይሩ ስለዚ እቲ ዕላማ እቲ ቀዳማይ ተዛዚሙ ሃገራዊ ናፅነት ተረጋጊፁ እቲ ካልኣይ ብርኪ ብፍላይ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ንዝነበርና ኣብ መስርሕ ተጀሚሩ ነይሩ እቲ ክትዓት እቲ ዕላማ ህዝቢ ኤርትራ ኣብ ናፅነትን ሓርነትን ተረጋጊፁ ክብል ኣይክእልን እየ ግን እቲ ቀዳማይ ብርኪ ተረጋጊፁ ንሱ ስለዝኾነ ድማ እዩ ሎሚ ንድሕሪት ተመሊስና ክንሪኦ ከለና ሃገራዊ ናፅነት ብዘይ ሰብኣዊ መሰላት ብዘይ ሰብኣዊ ሓርነት ኣብ ክንዲ ንህዝብና ራህዋን ልምዓትን ሰላምን ዘምፃኣሉ ኣደዳ ወፅዓን ግፍዕን ግህሰትን ሰብኣዊ መሰላትን ከምኡውን ሃገርና ናብ ዓብይ ቤት ማእሰርቲ ተሳፂሑ ከምቲ ሕጂ ቢንያም ክብሎ ዝፀንሐ ኣደዳ ስደትን ማእሰርቲ ጠቂሱ ነይሩ ቢንያም ከምኡውን ናይ ሰሃራ ስደት ኣደዳ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ናይ ሊብያ ናይ መንእሰያት ስቃይን እያና ተሳጢሕና ዘለና ማለት እዩ ስለዚ ኣነ ብሓፈሽኡ እቲ ቀዳማይ ዕማም ተረጋጊፁ እቲ ካልኣይ ዕማም ድማ እዚ ሒዝናዮ ዘለና ቃልሲ ንሓንቲ ፍትሓዊት ዲሞክራሲያዊት ሃገርና ንቃለሶ ዘለና ንሱ ብሓፂሩ ክረጋግፀልና ክእል እዩ ማለት እዩ የቀኒየለይ ገንዘብኪ ኣማል ናባኺያ وحجي أنا إنه كم زي خديجة زبلته إنه تي حدا
عابي علامة حزب إريترا نقالسي حزب إريترا زنبرة نوح عامتات 3 عامات يلي أب خوينو مالسي ناتنات تمسريتا حزبياتي حجيتي شعو زنبرة أنا حجي شعو كم من إسيات نيرنا شعو بكا هاجر ناس أخوينا انتايو يرأيكا كم من إسي بقى انتاي كسرح انتاي كجبر انتاي كميوتي هاجر هنس قاليخا تتصبيخا ببناتكا بوتا ببناتكا مويا عبيوتي expectation مسؤخة زيناي تقادلتي تاريخ حيزوم مسؤم بحادي خونكات سمعو كاللخاتي تاريخ كالي هوتيو تتصبيشو جن قص بقص يرأيك كايو كمي كابتي مسمرو كابتي نورمال مسمرون كم كوز مسجمرة شو أنا تو حكي زرابا من إسيات نيرنا بزوح بزعب بوليتيكا قالب بزوح صبو غيرو أي رأيك كايو you don't see it at that time you're just innocent بقى أنت شون أي هاجر صبو إخا تحسب بزوح تصفل لك دحري إمنة لك أبتي إذا أم تقدلتي نهاجر زمصو بسياس جميل كحق زرابة كم عابي مالسي كم like proud خوين كم من إسي يرأيك كايو شعو امنة لك أب أم قاله حجي قسيلو يوتسكالو كابتي مسمارو disappointment تي تقادلين دا تحسي يخيط رئيو كلها السخاون كمان كم من إسيات كم تي ناتك ambition إن تسيره ببحادة بتي حقتات ناي سرح يخون بتي تي ناي معلتاوي أن بابرا بتي ولا حنتي بلاتي هاجر شعو أي تخيدني خلنا قدمت أي تخيدني أبتي وان كم أونيرو حجي وان كم تي زبلتو خديجة أبكندي أبز قادة دي بس إحنا نتي human rights issues أبز خاف ملكع أبهاجرنا مخانو بتعميو زحزنكايو أسيو قالسي حدش قالسيو ناس إنت مالسي تساريقا كاب حزب إريترا بس you can just say that easily كلاتنا نفلطينا كان دي generation حاجة أنا كاب زوز كاب إريترا at least كلتي generation عبيوم يوم زلو أجي نحدش ناس كنسرح إينا زلنا no expectation have been met كم زي تي عبي sacrifice عبي مسوأتي كم زي فلو التاريخ ناي قدلي كثار حجيون بزح سب أيفلتوني وبزح generation ناي إريترا كمان أيفلتون they don't know how big was that to sacrifice ناي حزبيراتنا ناي تقدر لاي Eritrean fighters قالي so كبحجينا داقنا حدش ناسناتنا I'm so disappointed like كلاتنا أبزي زلنا أو وشتي زلنا كمان حدش قال سيو بحسير حمد تثبيتاتنا كم مالتكم حزبي كم هاجر ولا ثورة إيرترا مالت قوة كلها حارة إيرترا مفتار سيلز نبري تقداماي مالتيو مدرخنا يقال سنة لك كم تتبهله علامة زي تراجعيسو لويت هاجر أب عالم تفلاتنا ترخيبة بمسوأتي ناي جاغانو دكي إيرترا إذا خا قداماي علامة ثورة إيرترا سيلز نبري ني مالت نجزي أو قسينا إلنا مالتيو أبتوانتي حقي يجينا سنة كمتي زرداني قد مكونات وي مأتوي ناي كالي مدرخات مالتيو وي ابن سرات ناي كالي علاماتات كم زخونة زكحد أي نبرن ولا ولومون الناس هاجر فتيركا دقيسكا مالت أي خونني مالتيو سلزي بحقي حزبنا بحقنا بتعمي مالت أي تمال أنيو ناتو
كنتي كلنا ذكروا ديمقراطية قوامات هاجر مفتار ينيرو مالتيو كمتي كلنا ذكروا بس ناي جوبائي مال السمانان شوعتن كالأي جوبائي ناي ودب زنبرة مبصعة شعو نالبات يرئنيرو إرترا نابناس هاجر مخانا مالت ناصنتا كتحز مخانا ون نت أبتوان إتز نبرة كونتات ون يحبر سنبرة وصباح نايت صباح مالت أبزي مالت قريبا زالا ناصنت إرتراسي إرترا انتا تمثل تباهلو أبزي نبر الأوان ون كمتي أب سندات نايت قبائي ناي حزبا قنبار سفيرو زركب كسابلو مالتيو قواميت إرترا بزح النزل لوا كله إرتراوي زيغا معرف إذا هاجرية كمتي زبهال مالت ولا عدلات ون إيكوال كم زخون ني زيغاتاتا وإذا تزعم السلة مبتعات أتيكم زنبرسي ذكري مالتيو كمتي كلتي أن أتزبلوا تسريقيو تمنجدي ناي كمتي تهنئ زنبره ناب رجعتين سلامن زبطحنا منجدي تسحيتو ناب كالي تسريقو قال بقالكم تباحنا مالتيو سلازي ناي بحكي يصبينا زلو حجي اتا هاجر كم هاجر مالت نع بوغني زطرا يكونن لاويت هاجر الله كتقصليا ماتو حزب إرترا بزخون استعمال كابتن نوح تمكرونا حزب إرترا ناس النتا مالت زحاجلت ناس النتا زدفعت هاجر كم زي تخون زي حزب إرترا بعلو زلوا مالتي وانا نايتي قالسي وانا نايتي هاجر سزخونه وسيسي كمتي زتبه عليه أبنزل له مدرخ أبزلنا يوم مدرخ كالي كبد زبالة علامة لنا مالتيو السخاء خمي جيرنا تي زتفز أمجيجاتات ناب قندي مالت تقنع مسمورات حزنا حزبنا رجيئو نحنا ون قسينا ناي تمالي بحقيتاتنا ون حكي خوينو كندي كل شعنا يحلمتها زخونسي بحقو خوينو نقول لنا ون ناب حقرنا زملسنا مالت بايتا كفتر يوتي علامة زلو بحلاية ودي الله بنيام قتل الراي صبو تي شتو تسبيت تقادلاين حزبن أبو عن حرنت انتاي نيرو زبل مجزاتاوي سرعات كاب مريت إرترا حق حكا موسى إيو زخا تغيرو طرح لك تحالفو خايت خلنيخا او استخفله مسواتي زقاطمه كلتعتع لعلن تحتن نبزح سب زحلليو اهغراو تنصللو استفلاليه سيامي زوهابو تقدلي زلنا عقم سب وحود زخل لو عقب قلقل تسجيرو إرترا كم مجزاتي حارة خوينا لولاويت هاجر كتكون مخال زي بقالاتون زقد لس أيقونه بعد سمانا شومنت النادو أسمر مهاب تمارا مذكرني دول دا دول اللهم زي كتتا بدو 500 بالنيرو جنبارات خندون معريون تمتيتو صلاعي نايموتن هيتن كتماتي كايد نيرو بزسوقهم كا متأني خا أصوار تسلب كبيد دحر حجي توم ناي تاريخ هايستي بأزيو زدنق من قد جيرهم كجلسوه نسبه ثلاثي ناس أول ساعة راح الكون زحلة فيكونن مالتي حزبي كم مربتو تمازابيليو تحاريديو عددات نديديو مريت إرترا باديميو سبو اجأمنو كله نديديو سلازي نزو كله واقع نزو كله مسجدل تخفيلو إرترا لك ألت إسران 4 مسمت حاستا رأس ختما دحريو عسب كم مجزأت حرخ تكون بعسرتات شحاز قصر
ሰራዊት ደርጊ ኣጽዋራቱን ዳደርቤ ሙሉ ጎልጎል ባርካ ገሊኡ መንገዲ ሞት ገሊኡ ሱዳን ከይዱ ኣብ መዕቆብ ስደተኛታት ከኣቱ ከሎ እዚ ንኣዳም ገረሞ እዩ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ናይ ደርጊ ወተሃደራት ነይሮም ውፃእ መሓዝ ዝኾኑ ገሊኦም ኣዘዝቲ ገሊኦም ካልእ ኣነ ዝዘራረብኩም ኣሎ ልዕሌናስ ነቲ ዝነበረ ኩናት ይገልጽዎ እዮም ምክንያቱ ናይ ሞትን ህይወትን ግጥም ኣካይዶም መወዳእታ ተሰዓሮም ዝኸዱሉ እዩ ስለዚ ህዝቢ ኣብ ደገ ደሎ ወርቁ ጨርቁ እንዳሃበ ነዝገድል እዚ ዓንጊልዎ እዩ ተጋዳላይ ዝግብኦ ነገር ገይሩ እዩ መወዳእታ ሓራ ነፃ ዝኾነት ኤርትራ ክንውንን ክኢልና ብረፈረንደም ሉላዊት ሃገር ኮይና ኣህጉራዊ ተፈላጥነት ረኺባ ባንዴራ ኣንበልቢላ ድሕሪኡ ዘሎ ካልእ መድረኽ ቃልሲ እዩ ነቲ ሓደ ተነይ ዝሕተዘይ ንሕዝ ነርና ገና መቐፀለ ማለት እኮ ገና ካልኦት ወለደታት ምጠለበ ማለት እኮ ካልኦት ሃገራት ኩሉ እዮም 60 ዓመታት ወላ ገለ ቃልሲ ዘካየዱ ናይ በዓል ኡጋዴን ምንቅስቃስ ኣሎ ናይ በዓል ኦነግ ምንቅስቃስ ኣሎ ናይ በዓል ደቡብ ሱዳን ምንቅስቃስ ኣሎ ንዘመናት ዝኸደ ስለዚ ምስ ኩሉ ጎደለታቱ እቲ ኤርትራዊ ምእንቲ ሞጎጎ ትሕለፍ አንጭዋይሉ ዝኽኣል ቦና እዩ ታትድለ ኤርትራ ክትርከብ ትኽእል እያ ብድሕሪኡ ዘሎ መድረኽ ግን ካልእ መድረኽ እዩ ኣብኡ ከዓ ህዝብኹን ተጋዳላይ ኣይዓገበን ኣብ ላዕሊ ሃሉ ኣብ ታሕቲ ሃሉ እምቢታታት ብብዙሕ መንገዲ እንፀባርቑ ነይሮም ግን ከዓ ኣይፋሉን ፅንሑ ዝብሉ ከዓ ብዙሓት ነይሮም ኣነ ብገለ ኣጋጣሚታት ዝጠቐስኩ ኣሎ ካብ ወለድና ጀሚሮም ኣይተሪኦም ኒኻ ግን መረረታት ከተሰምዕን ከለኻ ማይ ሕጂ ብበረኻ ዝመፁ ደቅና እንዲዮም ትማልኮ ብትሕቲ መግዛእቲ ኢና ፀኒሕና ሓቆም እዮም ምኹን እዩ ምክንያቱ ከምዚ ሕጂ ዘሎ ስርዓት ገይሮም ኣርሒቆም ኣይጠምትውን ዝኾነ ሰብ ከዓ ክጥምት ኣይክእልን እዩ ይንበየ ዝብል ተዘይኮይኑ ክጥምቶ ይክእልን እዩ ሰባት ኢና ነቲ ዘሎ ኩነታት ኣበይ ክበፅሕ ይኽእል ምናልባት ግምት ትኸውን ግን ክንዲ ዝኣክል መስዋእቲ ዝኸፈለ ናብ ውሽጢ ናብ ደገን ዘሎ ህዝቢ ሞቢላይዝ ዝገበረ ብሓደ ቋንቋ ክዛረብ ዝኽኣለ ውድብ ኣብ ከምዚ ዝኣመሰለ ፍሽለት ክወድቕ ዝብል ማንም ሰብ ትፅቢት ኣይነበሮ መወዳእትኡ ግን እዚ ንሪኦ ዘለና ኮይኑ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ዋላ ተሓድሽ ወለዶ ነፍሲ ወከፍ ሰብ ነናቱ ብፅሒት እዩ ዘልዕል ልክዕ ከምቲ ነቲ ኤርትራ ካብ መግዛእቲ ሓራ ንምውፃእ ዝተኸፈለ ዋጋ እሞ እቲ ናፅነት ምስ ተረኸበ ከዓ ናይ ኣንበሳ ብፅሒት ግባኣኒ እዩ ኢሉ ተጋዳላይ ኣብ ኩናት ስለ ዝወዓለ ክለይም ዘይገበረ ወይ እውን ኣብ ደገ ኮይኑ ከዓ እንትኑ ወርቁ ጨርቁ ስለ ዝሃበ ክለይም ዘይገበረ ከምቲ ቦና ወልደ ማርያም ኣብ 87 ኣብቲ ካልኣይ ውድብ ጉባኤ ዝበልዎ ጓል ንጉስ ነራ ኣብ ዒላ ጠሊቓ መን የውፃእያ ተባሂሉ ኣቦኣ መፂኡ ከዓ መብፅዓ ኣትሎም ሽዑ ዕንዱር ሙዚቃ ዝሃርም ሰብ ነይሩ ንዑስ ምስ ሰምዐ ዓሳ ነባር ወፂኡ ሒዝዋ ነታ ቆልዓ ዓይኒ ጅማ ዝበትኽ ተኳሳይ ነይሩ ወቂዕዎ ካብ ዓሙቕ ቀላይ ሓንቢሱ ዘውፅእ ነይሩ ሓምባስ ያውፅዋ ንመን ትበፅሓ ኢሎም መወዳእታ ኩሎም ሰናይ ግብሪ ገይሮም እሞ እዚኦም ከዓ እቶም ደቂ ኤርትራ እዮም ኢሎም ስለዚ ንምምፃእ ናፅነት ኩላህና እንድሕር ዳ ንሕበነሉ ኮይና ትፍሽለት ከዓ ናይ ኩሉ ሰብ እዩ እንታይ ንግበር ጥራይ ደሎ እሱ ከዓ እቲ ንምሃሮ መወከስቲ ኣለና ኣብቲ ግዜ ገድሊ ስረ ሰብኣይ ዘፍትሕ መከራ እንዳሃለወ ወዲ ጓሉ ስኒ ነኺሱ ኣብ ውሽጥና ኣብ ደገን ዘሎ ተጨፋጭፉ ከይተሓለለ እንድሕር ናፅነት ኣምፅኡ ትንደልዮ ዘለና ሓርነት ብከምዚ ኣመሰለ መንገዲ ክመፅእ ዝኽእል ስለዚ ተቐዳማይ ምዕራፍ ተዛዚሙ ፍሽለት ኣጋጢሙ እዩ ኣብኡ ሕጂ ምፅብፃብ ኣየድልየናን እዩ ዕዮ ገዛና ክንገብር ኣለና ክነኣቱ ኣለና ሽዑ ንሰብ ታሪክ ክግደፍ ኢለ ክውድእ መርፅ ፅቡቅ ዳርጋ ነቲ ድሕሪኡ ዘለውን ሕቶታት ዳርጋ ጠቃሊልኩሞ ኢኹም ግን ሓንቲ ሕቶ ክብላ ዝደሊ ግን እቶም ሓድሽ ሂወት ኣብ ናፅነት
ምናት ኣማል ካብ ሶርያ ከም ጋዜጠኛ ኮይና ኣትያ ቶም ካልኦት ካብ ኣብ ኤርትራፍትናጽ ኤርትራስ ህይወት ከመይ ረኺብኩማ ብሕጽር ዘለኹላት ክነናትኩም ተመክሮ ግዳ ሃቡና ኣማል በኣኸዶ ክንጅምር حراي نعي أنا حكي زربا عدي مستملسكو 9 بتعمي حجستي نيره you know to be honest you know كمان كمزي بهوتي حجي كالاي ك another life غير له أبزي عد إنجليز جين بيك مل هوتي كم تيجي دحرنا تنت زقاتمني يلن it was the best time you know the best time نعي كم سب كم you know كم أمال ون كمان مستي عرختنا مستي مسارحتي قالي حجينا على لو كلنا if we know that we'll never come back بزيادة كمان مستمرنا يبعد you know بتعمل صبو جزية نيرو نعي مس هزبي مفلات for the first time among هزبي من بار بتفلالي بهراتو مستقدلتي مستراح مفلات تي كل تاريخ بإذن خاطر سامعو you touch it مستيزوم تقدلتي دكنستيو تقدلتي سرحتي دا زينا زنبرو أنا بتعمي حبوستي نيره بتعمي you know I enjoyed it بفلاي خاء عدل هنا I was lucky مستي مويا ناتي أبناي دا زينا يسرح سلزنا بركو مسوخة أنا curiosity نيروني بزح بوتاتات أب إرترا كيدي مالسي درجة كله هاجر almost بتي حيو يبليخ عليه بجكا دنكاليا قال حجي مستي هزبي تحقاسنا تهزبي تسفى زنبرة صبو جزية نيرو صبو جزية عابي تمهرتي خا نيرو نعاي كم زبالكو مس زبي مفلات مس هاجري مس كله نجار كم من أسي عادي نجار نيرو كمان جزية كم تسيو نهاجر قادي فك نكال بوتاك سدد أي حسب النيري فتشم you know تتصبق تخفى أب إرتاي زنبر تي حسابي شو سلازي كسابتي أسبق أسكنت زبالكو خي عن تبوي عند ترى أيك عند تفليتوكا زمت تي محسيتي تي disappointment عند تريو يخا مستيجزية day by day مس مسرحتها مس you know مس زبخا تريو يخا جن بحفشوا نعي that's the best time free Eritrea حجي كمان I hope you know مش I hope I'm sure تملاسيا بتي قالسيناي حزبنا بتي قالسيناي من إسي بتي awareness ذلو حجي بزيادة كمان يريو تي من إسياتا بدقز زعابي أي زعابة يو حجي بزتفلالي عد يوروب أب ميدل إيست أفريقيا زلو بزيادة في التصل زلو حجي تي awareness internationally globally بزي حصل زخونة they know تي what does it mean ناتكا كم سب ناتكا هيواتكا your rights your dignity انتاي مالتيو سلزفلتو إريترا كابزي dictatorship مسوزت I'm sure it's next generation when احنا وين مسؤول we're gonna enjoy even more you know precious time and special time ab Eritrea قلنا it was the best time in my life كمان زمت أي مثلاً بهوتي I hope it comes but that was the best time you know that I had أنا عصرت عامة أبو من باري دحرنا سنة مالتي ካልኦትና ብዚ ተወሳኺ ንድሕለኩም يا بتعمي دس دبل أمل you are lucky بتعمي عدلني أمل أفتر في كتكي تبغي at least نقرب جزء مسز بخا مقل قالن مرأين بتعمي عدلني قبله كده اللي نحنا وان تخمت تقاسكو أب سعودية نيرة كم قال لهم تفلتوا دماني بعد بيت يتقادل لنا يتقادل حرنة إرترا أفتناي مريحنا تفحيو نيرو سلازي كابتس عن حدن كسابتس عن سلستن ناي تثبت واني نيرو نعي
كم خديجة يخون ولا كم كالوت بتقطنا مالتي سلازي كم ولكاي أبزي ناي تثبيت أوان حدا كذكره زدلي كمتي أنت بيك تقصد أنحكو نيوسف محمد علي كذكر يدلي مخنياتو تكتعاتا نكايدو زنبرنا نحنا كم إرتراويان كم هاجر نتقاوت يازم الكتنا متقن انتهي نقبر هاجر نتقاوت يلا ترقاقيتيو شعوون تذكرون دحر كوينكم تقادلو حرنات إرترا اتي برات أو ريدوم نحنا دتقبيلو زنبورو أوانيو هنقوفاي لوم تقبلوا له أوانيو اتي مسواتي نحبر مسواتيو إرترا حارة زوجة سلازي أبزي تثبيت زي كلنا أقاطعمي بديلنا ناي مخاد نتاشو مس أي نبرن already سرعتنا تقادلو حرنات إرترا نيرنا نرأيو معبلنا كما يخيد ريفرندم متسيو أب ريفرندم كم تذكروا نخالقوت كم ناتهم من نتحيزهم كم ناتهم قالسو زنبورو أب سورة إرترا متيهم كيد متو تخلكيلو مع إنه أنا كافتيهم زد متكوية جن بزحات تخلكيلهم بتي زنبورهم مثلا أب تقادلو حرنا إرترا سلا زنبورو بقوقو نخيد متو مالتي حجي بخمي يقلت إن دحرينايو كم هادي هاجراويان مالتي كالي زي بولكيو ببوليتيكا عيني كريون دحر كوينة خاني نزيتات نكتاتولو سلازنبرنا دحر نتعنت جزياوي منغستي زوسدو سقومتات زتبابع كم زي نبرة كلاتنا نفلطو قبل حتاتنا نقلت سلازلنا أمو خاني أقد أمي زي أقداسي عدلات سلازخونة كقلت أسلازلوهي نابنت قالك أبوخ قالت إن دحر كوينة أبت أوانتي حد عابي نايحطو ملكت كلع زقددني بولك أي يخون ولا كم قالك فالز بإرترا مالتيو هزباو سراويت أبت أوانتي حطو العلو أدما غيرو تذكرون دحر كوينكم نمانغستي أبت تشارو عاقيتو مسارتاوت ألبات أغربو نيرو تذكرون دحر كوينكم مالتيو أبت أوانتي نتقبو دلت نايتي تقادلتي بممزماز كله تقلباتهم تقبلنا إنا تباهلوا بمقشاش أبوبوتهم كملسو مس تجبرة تنح مسبولوناتهم كند بقتاتات بب حدا سحبهم كم صوروهم كلاتنا نفلتو حقي هلا نايو بقت حرنت ويك أسون كلان يوم زتوعو ثم أبو ناي نتعنت واندت وقو مالتيو أبرؤسهم زورد انتقلان قفعن نخل إرتراو زسن بدنيرو بفلاي نزياتهم كبر أكلاتهم زوفيو تقالستي كم زعينت قبر ملسي كم منقستك وهاب كله نعي أب سدت كوينة كم خديجة يكون كم أبالنا يتقادلو حرنت إرترا هزبان المحبرات تتباب عنا أين برن سالساي أب معلتي ناي سوات إلو وسنلو زي سرعت زي حشوية ناي ودبات أيد لنا مبالو حدا كابتي نسوات زخد علو معلتي راح إليه قلت وزدلي كالي بزح زي ديمقراطياوي بحرتات كمتي أمالا كلاتكم زوسخكم له يرأى نيرو هو ما أنت موجو تحلفان جوا تبليخا قندماني ندافع كدماني مليسكا سمس عكتيني خا قالينا تجددنا مالتي سدت نداق ماي سدت كان مرح أبت أوانتي يوسف محمد علي أنا كملسين عدي إلو وسينو مالتي يوسف تجازت أنيات كلهم تذكروهم تفلتوهم مالتي سلازي أنا نداق ماي سدت كسات أحكي له يوسف نعدي تملسو قال عاشعو ناتلانيرو سبأي جنا تقدر لا يبتقد لحرنة إرترانيرو كالي بقولك إيه نعي جزناي دحر نتعنت تسمعنا وي قالك أقعد أميتات أب سعودية بملؤ حزب إرترا ناي بفلاي ناي رفيجي وينا كالوت هاجرات باسبورت سلازي نبرنا باسبورتكم تغيروا بهالنيرو سلازي كم تاخذ أقدم مزدقسكو اتنايت سرعات بحرتها تريقوها سلازي
እንታይ ይኽገብር ዘለኒ ከድና ከምቶም ዝግመት ዝነበረ ገለና ንግምቶ ነርና ኢና ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ከም ዝወድቕ ግን ከዓ ንእሽተይ ተስፋውን ነራትና ኣትሊስት ሲ እቲ መሪሕነት ዝወስዶ ዝነበረስ እቲ መሰረት ክብድሆ እዩ እቲ ህዝብና ክብድሆ እዩ ኣብዚ ደረጃ ዝኽበፅሕ ኣይኮነን ካብ ዝብል እምንቶ እዩ ነይሩ ስለዚ ፓስፖርትኩም ቀይሩ ምስ ተባህለ ድማ እዚኣ ማሕለኻ እያ ብምባል ኢና ንዳግማይ ስደት ተሳጢሕና እምበር ልክዕ ከምቲ ከምኡ ተወሳኺ ካብ ሽዑ ጀሚሮም እውን እቲ ናይ 200 ዘይከፈለ ኤርትራውነቱ ኣብ ኩዌስችን ማርክ ይኹን ወላ መሰሉ ኣብ ምንፋግ ዝጀመርዎ ማለት እዩ ስለዚ ኤርትራ ነፃ ኮይና እያ ይሮ ዝኽእል ወላ ሓደ ይኹን ነገር የለን ኩላትና ሓበን ዝስምዓና ኩላትና ንምክሓሉ ናይ ኩሉ ህዝቢ ኤርትራ ቃልስን መስዋዕትን ከም ዝነበረ ከዓኒ ነስምረሉን እንተኾነ ግን ነፃ ኤርትራስ ኣይግድን እያ ነይራ እሞ ተስፋ ገብር ከምቲ ክበሃል ዝፀንሐ ዝያዳ ቃልሲ ፅበና ምህላው ክጠቅስ ዝፈቱ የቐኒለይ ወዲ ኣለኹ እዚኣ ፅቡቕና ናባይ ኣመሰግን ልጋነሽ ሕረ أو أجي تذكرتاتنا ناي ناتسنت هنا قرب نوعو نذكرنا زلنا مالتيو أنا وم بوغني أبناي إتي مدرخ مالتيو ناي هنسات هاجر مدرخ سيزنبري عدل جيرة مالتيو أبتي تمدي بلو زنبركو مالتيو منستري مكوراتين مالت أبتقادلو ناي إرتراون بزع عامتات مالت زتغالسو مكورات حوات زنبرو عدلنيا نيري بحالة بزح كابتنات سنت بزح خسيبة بزح تماهيرة كبير الأخلية وصعوا قدات ناي منستري وصعوا قدات إرتراء نيري حجي إذا خاء بقات أمي كاب 87 حمشاي قبائي ناي أبتوانتي حماتي بحال نيرو مالتيو حماتي مالت هاقراوي محبر تمهور إترا أب دحرقو خازي حماماتي تغيرو مالت هاقراوي محبر تمهور من إسيات إرترا أبو أبال مأكلاي بايتون أب ناي مأكلاي مبراق كيف لخا كم أبال فتسامي بيت صحفة سنبركو مش سوق صالح ناود ولاون محيدين شنقب مال أبو مبرنايتي محبر حجي ب9 نتسعة توصق الله باتسع ماتي ومصوع أبتوانيتي كلنا نذكر أبالات ناي تم محبرات سكيلن أبالات ناي مرحلة هذان كأ أب موزع كفلتات نايتي ودب مالتيو حجي أنا قد مناتسند بحد عملت مالتيو إتي ناتي موزع خا أبنا وزعي قدايات كوينو كابو خا نابتي ناي مأكلاي مبراق عكم تعنتو يزبولكو مالتيو بسوق محمد سعيد بارين وأمباسادر محمد عمر محمود مالتيو أب سعودي زنبر حجو أسمرا زلو أب سوريا أبت مأكلاي بيت صحفتنا ناي وصع قدايات مأكلاي مبراق أبو توزيع مالتيو حجي انتا مالتيو دحري 9 نيراتا ناي باصع مالتيو 9 حدا خانا صنت كابو نابو أب وصع قدايات منستري كابتوم دارغا مسرتي نايتا استايس عدل هيبون مالتيو كخون سلازي كابتي ناتسنت ازيو إتا منستري ون شعوت هنت زنبرت أزيو كبير سراح بكل شنخاتو يرعني روالتيو اجي أكال نايتي مدرختي كخون زخ على الناس عدلنيا مخاني يردعني مالتيو هذا بزحكم مهارك إلى مالتيو كنت عنتو يزبالكوك إلى تاتنيروم إرتراويان كاب دقون أبتوان إتي زمزوك إلى تات أبناي ناي علم لخاوي مالت قداج سرحون مهورات ونموتسنو إرتراويان سلزي بتيناي
كاب 91 كساب 92 أب سوريا كم قدامي صحافي قد تامالتيو قدامي صحافي نايتي بيت صحفت قدمي ناب إمباسي مغيارة مالتيو دحر مسرحي 92 ناب مأكلاي بيت صحفت أسمار السحيبة مالتي سلزي أبتي مهنا نايتي منستري كاب كساب 9 أبوزح بصحفتات وي كفلتات نايتي وصعد من تزرحكو كاب ناي مأكلاي مبراق ناب بوليتيكاوي قدايات زبهال نيرو مالتيو وناتو تي منسترون مستي معبلنا سلز نبرسي كاب عامت ناب عامت ولا تشيب ناتو ولا تي قرص ناتو نا تغير مصير سلزي أبتوانيتي درجة وحازي وحدات نيرنا مالتيو بقصرنا وحدات نيرنا جن مس جزينا عبي سزمت بزح تماهيرة بزح خسيبة كأونا وخا مس نبرة مالت ناي سراح أبوزح ورشوات أبوزح مالت ناي زوهاب زنبرة ناي سلت أنا بوزح حجرات بسراح بأخيباتات خيس نبركو زيادة عدل ناي انتاي مسلتي نيرترا يبده زلو أبزوان إزي مناتو كاب ناي قالسي انتينات انت أبناي هنسات مدرخ زلو مالت بدهوتات انتاي مسل بلك دارجا كرداك إليه ولا مفلات كرداك إليه مالتو أجي كبيد مدرخ أتيناكم زلنا كم هاجرين كم حزبين كم مالت ولا كم منجستي أبتي وانيتي مالت سلزي إذا كله تدميرو انتاي بال مستي مالت نيرو تأجامات منغونا منغو يمن زنبرة صنيحو خاء منغونا منغو إثيوبيا إذا كلون نتي ناي هنسات مدرخ زيادة كبدت زيادة ون بداهينا قبرو متسز نبرة تيتي حماق عدل دحريتي قبائي سالسة قبائي مالتيو كمتي بثمانان شوعتين مبصعازي نبرة تسفاتات ندحريت كون قوتت غيرنا مالتيو إذا خاء زانتا كلنا نفلتو مالتيو سلازي زحزن يبهالايه مالت تصبقنا خدنا تسفانا نبرنا مالتيو سوق إلكا حماقة تحازة آزيو حرقنيا زخونا التحازة ناي نرئيو زنبرنا مالتيو كله تمكروتات ناي عغم زنبرو سب عدي قديفو أب كندي أب وشت عدت أني حسي نتي بعغمو مالتيو زبركوتو بركيتو تا هاجر من قدمت كندي تخيل كمتا خديجة وي أمال وي ون ونعم كبلو يخلي مالتيو تساقمات أب كندي أب مفتحو خيسي ناب زيادة تساقمات إنها تحلال أخي سب ني هاجرو نا قد في مخاد تساقم يو سلزي أنا بزعبة أب وانات نزنبر ولا أمالون إلى تو مالتيو زيادة حزب خانتاي مسل مناتو أب جزيرة ثورة أب ثورة زنبرة تقدلا يخات فلت راح جن أب ناس النت حزب كله مساحة يزلو ليتمس معلتون انتاي تساقماتو انتايو حتو انتايو كله سلتفلت إزون زيادة يمعلا كان يمهر كامل سلزي عدلنيات نيرنا راح زي كونس ناي بحكي ني مالت كساب كابز عالم زي مالت نفان إذا تمكروا إزي ناي بحكي حبنين قرعتين يسمعنا مالتي إيرتراوي إخا إيرتراوي مخانكا مالت زي كحد انتاي يمثلتي تحقر انتاي يمثلتي هزبي زيادة إنها تصنعي نحية له أو وشتي نفسه كفنا كيدوك بالأخلية ولا ترحقناون كل شيء عليه تسمع علتي مس إيرترا إنا زلنا مس حزبنا إنا زلنا مالتو تام علتنا معاسية تمسي معاسيتي لوتي مسي زي ناتنا الجام نفسه كفنا ناتقال سكمسي خد سلسي نبي حكي تمليسا دي حريت بزح كزارة بأخلية دين معلتين ساعاتين يلو يخونا بالقانيش بخمسي قلت أخلية تصبق زحلفنا يوم مالت بإيرترا كساب لمون استيون عني سنقنا زلو ولا أبزلنا هلا ناسي استيون عنا مالت زيادة ساعاتي بنا زلو بهلاي يعني بوغاني ودي الله خلقانيش
صبوا حق مو بنيام كان الله هذا حصر رابيل وني كينو حمتان እቲ ስምዒት ዝተፈራረቀ እዩ እንድሕሪት ተመሊሰ ክዝክሮ ከለኹ ሕጂ ዘስሕቁን ኣለዎ እዩ ኣብ ጎደናታት ክትወፅእ ከለኻ ፀጉርካ ፍሉጥ ጃኬትካ ፍሉጥ ኮንጎኻ እዚ እዩ ንፋልማ ግዜ ኣብ ቃኘው ዝነበርናሉ እዋን ካብኡ ውፅእ ቅድሚ ምባሎም 500 ቅርሽን ተመጀመርያ ባኮ ሽጋራን 10 ቅርሽን ተዋሂባትና ስድራና ክንበፅሕ ክንከይድ ምስ ዘለና ንገለ ሰባት ኣዝዮም ዝተሰነፉ ስድራ ዝተፀገሙ ዝፀንሕዎም ንኦም ዘይቲ ገለገለ ፍትሕ ወሃብ ነይሩ ብድሕሪኡ ግን መሳለጥያ መኪና ናይ ስራሕ ናብኡ ገፃ ትኸይድ ተልያ ሰዱኻ ኣነ ንስድራይ ምስ ረኣኹም ብድሕሪኡ ደሎ ናብ እንዳ ኣውቶቡስ ትኸይድ 5 ተጋደልቲ ንበይንኩም ተፈለዩ ትበሃል ትፍለ ህዝቢ ዝኸፍል ይመልኣት ኣውቶቡስ ብድሕሪኡ ዓንዲ ሒዝካ ጠጠው ኢልካ ንክትከይድ ቶም 5 ተኣቱ ካልኦት ከዓ ብድሕሪኻ ፅበዩለውን ካልእ ኣውቶቡስ ከምኡ ዕድል ክረኽቡ ብኸምዚ መንገዲ እዩ እቲ ህዝቢ ፍቅሩ እገልፅ ከም ሕሱም ኩሉ ሰብ ከም ብሓዲሽ ዝተፈጠረ ኮይኑ ይስምዖ ኣብ ፍቆድኡ ክትሓልፍ ከለካ ዝገብሩልካ አንጉዶት ኣሎ ሓደ ዓርከይ ኣብ ኩሉ ይተዕድመ ንኸይድ ኢሉ ንሓፍቶ ወሲድና ኣብቲ ከባቢ ዕዳጋ ሓሙስ እዩ ሕጂ ቡን እንዳፍልሐት ኮላታ ጓል ሓፍቱ መንእሰያ ድሓር ነቲ ሓፍቱ እንኳዕ ሓጎሰክ ክብላ መፃ ሕጂ ከባቢ 3-4 ተጋደልቲና ነርና ሕጂ ኣነ ጀብጀቢ ፀጉረይ ወታደራዊ ጃኬት ገይረ ኣለኹ ኮንጎ ሓንቲ ሰበይቲ ካዝ ወደይ 10 ቅርሺ እሞ ሽጋራ ምፃሎም ነዞም ሓዋትካ ኢላትኒ ሕጂ ዋኡ ናቶም ጃኬት ተኸደንኩ ይመስልዋ ኣትማማ ዙ ከምስኦም ይገለ ኢላታት ሓንቲ ሰሓቅ ነይሩ በብ ዝረኸቦ እዮም ዝውጥጡኻ እንግዶት መሊእ እዩ ስለዚ ከምኡ ዝኣመሰለት ኤርትራዊ ከዓ ሰብ ተመኒ ነይሩ ዝተኸፈለ ዋጋ ፍሉጥ ክንሱ በዓል መንዮም ተሰዊኦም ዝብል ኣብ ዝኽር ነፍሲ ወከፍ ሰብ ኣሎ ስድሮኦም ኣይተነገሩን ዋላቶም ስድሮኦም ከይተረፈ ተኻፈልቲ ናይ ተሓጎስ እዮም ነይሮም ስለዚ ኣዝዩ ፍሉይ ዝኾነ ዝኽሪ እዩ ዘለኒ ግን ብድሕሪኡ እቲ ህይወት እንዳኸበደ መፅዩ ምክንያቱ ኣብ ውትድርና ንእንዳሽንቲ ከይተረፈ ተፍቅድ ፀኒሕኻ ብኣዝዩ ተሪር ዝኾነ ወታደራዊ ዲስፕሊን ክትከይድ ፀኒሕኻ ከም ብሓድሽ ምስ ኣዛነዩኻ ዋላ ብትሕቲ ቀይድሃሉ ብትሕቲ ሰራዊትሃሉ ጅባ ውሕድ እዚ ዝፈጥሮ ስምዒታት ነይሩ ገለ ሰባት ኣጋጣሚ ኮይኑ ርኹባት ስድራ ፀንሕዎም ገለ ሰባት ፈፂሞም በተኽ ዝኾኑ ሞይቶም ዝፀንሕዎም ብጣዕሚ ዝተሓዋወሰ ስምዒት ነይሩ ገለ ሰብ ኣስመራ ዝተመደበ ገለ ሰብ ግን ናብ ዓዱ ንክሓልፍ በስመራ ገይሩ ክመፅእ ከሎ ሆቴል ክሓድር ኣይክእልኒ ዝፈልጦም ተጋደልቲ ከናድ ኣለዎ ከምዚ እዩ እቲ ስምዒት ከቢድ ነይሩ ብኡ መጠን እዚ ሕጂ መፂና ኣብዚ ምዕራባዊ ዓለም ተማሂርና ከመይ ገይሮም እዮም እቲ ሶሻል ሴኩሪቲ ሲስተም ናቶም ዘርጊሖሞ ከመይ ገይሮም እዮም ንሰብ ኣፍጋኒስታን ዝፀንሐ ሰራዊት ከይተረፈ እንተመፅዩ ሲ ናይ ሪሃብሊቴሽን ፕሮሰስ ኣለዎም ገዝኡ ኣለዎ ፓርኪ ነፃ እዩ መዓት ሓለፋ እዩ እንድሕር ተጨኒቁ ቴራፒ ወስድ እዩ ናትና ግን የለን ስኢልካ እኮልና ዘረቡ ኢና ኢልና ክዕው ኢና ኢልና ስለዚ እሱ ዝፈጠሮ ዘይምጥዓም ምስ ሕብረተሰቡ ነይሩ ኣብ ቋንቋ ንሰማዕ ይነበርና ኣነ ናብ ስድራይ ከይድ ቋንቋ ይሰማዕን እዩ ኣብ ደምካ ዝኣትዎ ነገር ቶም ምስኻ ዝዓበዩ ይልወጠካ እቲ ክብርታት ናይቲ ሕብረተሰብ ኣሎ ከቁንዑኻ ታስቲርሱ ሒዝዋ ከለዉ ከምዚ ይበሃል ከምዚ ዝበሃል ብጣዕሚ ከቢድ ነይሩ ቅድሚኡ ህይወት ኣይነበረን ስለ ናፅነት ዝኽፈል ዋጋ ስለ ዝኾነ ሎም ሎ ሰብ የለን እውን ኣይፈልጥኒ ስለዚ ብከምዚ ዓይነት መንገዲ ዝኸይ ዝፀንሐ ዋላቱ ምሁር ዝበሃል ዋላ ሓላፊ ዝበሃል ዋላ ገለ ናቱ ዝኾነ ባህሊ ሒዙ ይመፅኡ ካብቲ ገድሊ ዋላ ዞም ቤት ሙርሶና ናእሽቱ ዝበሃሉ ኣቦታቶም ኣዴታቶም ተሰዊኦም እንዳብሓጎኦም ክቦም ከለዉ ምጥዓም ሳን ስለዚ ንዑ ዝኸውን ሲስተሙን ኣኮሞዴት ዝገብር ሲስተሙን ኣይተዘርግሐን ፍሉጥ እዩ ሓድሽ መንግስቲ ሓድሽ ስርዓት እዩ ግን
ተስፋታት ከዓ ነርና ኣነ ዘይርስዖ ሽዑ ከምዚ ዓይነት ስምዒታት ምስ ተፈራረቀ ከምዚ እንክሊልና ንብል በቃ ህይወት ብዋቃዓካ ወይ ተጣይስካ ዲኻ ሲቪላዊ ዝኾነ ህይወት ከተሕልፍ ወይ ወታደር ዲኻ ኮንካ ስጋዕ ማእሲኻ ወታደር ድሕሪኡ ብዚ እቲ ስምዒታት መፂቲ ከዲጃውን ክትገልጾ ፀንሐት ናይ ኣድማ ሓርበኛ ትብል መጽሔት ኩሉ ግዜ ትሕተም ነይራ ፍሊት ሓርበኛ መጽሔት ግን ፍሊት ሕታም ግን መጽያትና ቃል ዋና ጸሓፊ ዘላታ ትብል እያ ኣብኡ ሰለስተ ነገራት ተቐይሱ ብሞያ ይድርበየን የተሉ ሰብ ድሕር ረፈረንደም ክጣየስ ክእል ብሰሊ ስድራ ይድርበን ድሕር ኢሉ ገለ ዝብሉ ነጥብታት ተቐይሱ ነዚአን ከምዛ ሕጃብ ተስፋ ኮይነናና ቀርቂርና ኢና ስጋዕ ረፈረንደም ከይድና መዓልታት ምስ ተረፈ ረፈረንደምካ እቲ ማእኸላይ ሽማግለ ኣኼባ ምስ ገበር ከም ቀደምና ቆሎ ቆርጢምና ኣጥቅና ሸጥ ኣቢልና ደኻ ሃገር ስለ ተረከብና ክንቅፅል ኢና ክጣየስ ማ ክጣየስ ዝብል ሕቶ ከይተቐርቡ ዝብል እዩ መፂና ሽዑኡ ኣነጋጣሚ ኮይኑ ኣብ ትኹል ፀሓይ መኮነን ኣኼባ ገይርልና ዝክሮም ሰባት የማነ ደርሆ ዳሕራይና ባህሊ ተሳሒቡ ምሳናይ ነይሩ ብድድ ኢሉ ተዛሪቡ ኮፈል ተማዘዝቲ ሓደ ብድድ ኢሉ ዕጥቅና ምሳናይ ዘሎ ኢድና ማይ ዓሙኸን እቲ 4-5 ስድራ ከም መፍለስ ሒዝና ድብላዕ ዝተዘየሎ ድብል ስለዚ ዋላቲ ጠለብ ብዛዕባቲ ቁጠባዊ ሸነኻት እቲ ማሕበራዊ ህይወት ገለ ይኹን ግን ባዕሉ ተሰኪምካያ ዝመጽኻ ጸርካያ ዝመጽኻ ውድብ እሱ ዝኣትዎ መብጻሕታት እዩ ኣብቲ ናይ 87 ጉባኤ ዝኣትዎ ኣብቲ ቻርተር ህዝባዊ ግንባር ድነጸረ ሕጋዊት ዝኾነት ኤርትራ ክትህሉ ሰብኣዊ መሰል ክኽበር እዞም ኩሎም ክብርታት ሕብረተሰብ ስርዓት ክህሉ ሰልፍታት ገለ ዝብል እዚኦም እዮም ቶም መሰል ናይ ሰብ ዘውሕሱ ሰብ ከዓ ሓንሳ እዩ ዝነብር ኣብ ዓለም ብፍላይ ውሳእ መዓት እንተኾይኑ ከምቲ ምስ ኩሉ ፀገማቱ ምስ ጉጅኡን ገሊኡን ዋላ ሰብኣይ ወጋዕ ኣብቲ ገድሊ ምንባርካ ጥራሕ ኣብኡ ዝሓለፈ ገልጠምጠም እልብድ የብሉ ስለዚ ህይወት እንዳመረረ ኸይዱ ነዚ ርእሲ ዘልዒልና ነፈርቲ ጠጠው ከብሉ ብፆትና ምስ ከዱ ኤርፖርት ምስ ተተሓዘን ኢሳያስ በቲ ምስ ዓገትዎ ኣብ ትራክሲ በዚ ከዓ ተኽለማንጁስ መፂ ኣኼባ ምስ ገበረልና ኣነ ዝሕቶ እዚ ሓይቲ ኣዳራሽ ሙሉእ ግጥም ኢሉ ነፈርቲ መለስ ኣለዋ ካብ ሰማያት ኤርትራ ገለገለ ኢሉ ክጭድር ከሎ ስማዓኒ ከምዚ ኢሉ እዚ መብፃዕ እዚ ተግበሮን ስቕበል ስዲ ስለዚ እዚኦም እዮም ማለት እቶም ሰባት እቲ ድሕር ናጽነት ዝነበረ ህይወት ኣዝዩ መሪር እዩ ድሕሪኡ ከዓ ከምዚ ኸዲጃ ዝገለጸቶ ተኣድማ ተገይሩ ሰበብ ሓደ ተለቒሙ ተኸይልቀም ዝፈርሐ ከኣምሊጡ ኣካልናት ንኾይና ሓንሳ እቲ ናይ ፀይቂ መንገዲ ስለዝተተሓዘ ከዓ ቀፂሉ ንዑ ንምልዋጥ ኢኻ ዋጋ ዝኽፈል ኣሎ እሞ እቲ ህይወት ከቢድ እዩ ከምዚ ብፍላይ ኣነፃፂርካ ከምዚ ምዕራባዊ ዓለም ከምኡ ዓይነት ሲስተም ኣይነበረን ከምኡ ዓይነት ትፅቢት እውን ኣይነበረናን ግን ኩሉ ግዜ ነቲ መከራ ጥራሕ ከዓ ኮልና ኢንተርቴይን ክንገብሮ ንኽእል ኢና ብሕጂ እውን ኣብዚ ዝካየድ ዘሎ ቃልሲ ዝኽፈል ዋጋ ሰባት ምስ ኩሉ ክሳራታቶም ነድዮም ነቲ ሓርነት ንብሎ ዘለና ከምልሱ ስለዚ ንዕኡ ግምት ዘእተወ ስርዓት እንድሕር ክንፈጥር ደይክኢልና እቲ ዕድላት ነንበይኑ ይኸውን እሱ ዝፈጥሮ ፀገም ከዓ ኩሉ እዩ ከምዚ ፈረንጂ ኢንጃስቲስ ዋን ኢንጃስቲስ ኦል ድብሎ እጅስ ንሓደ ሰብ ጥራሕ ኣይኮነን ግን ዘይዕገቡ ብቲ ሰራዊት ኩሉ ሰብ እዩ ሕሙም ነይሩ እሞ እቲ ዝኽርታተይ ከም ዝመስል ግን እቲ ዝበዝሐ ከዓ እቲ ፅቡቅ ክንጠቕሶ ዝፀናሕና ህዝቢ ኤርትራ ፍቅሩ ለጊስ እዩ ብደገ ዝመፁ ሰባት ኣይፈልጡኻን ኤክስፖ ተባሂሉ እንድሕር ዳ ረኺቦምኻ ኣብ ኢድካ ይዓሙኹኻ ሰሊ ከይፅሙ ብሕትውና ከይስማዓካ ከይተሰማስል ኢሎም ሳላኹም እዩ እብሉ እስኻ ከዓ እቲ ዝኸፈሎ ዋጋ ትፈልጥ ኢኻ በዚ ሕጂ ዝኸፍሎ ዘሎ ዋጋ ሰብ ንኽትከውን ዓቕሞም ምብርካቶምን ትሕበን እዚ መስል እቲ ኤርትራውነት እዚ መስል እቲ ዝኽሪ
ተፈጥሮ ተስለምለም ተስፋ እተለምልም ተፈጥሮ ተስለምልም ዛፍሪ ፈለማ ዛፍሪ ፈለማ ኣብ ልበይ ያዒማ ኣብ ልበይ ኣዒማ ሃገረይ ዝተገነተይ መድኃኒተይ ነፍሰይ ሃገረይ ፍረይ ጽገይ ሃገረይ ሃገረይ እምባባ ዓደየ ተነሳነሲ እምባባ ዓደየ ተነሳነሲ ዓዲ ንህብኹኒ ኣደስተዓተኒ ዓዲ ንህብኹኒ ኣደስተዓተኒ መዓር ክትብርበሪ መዓር ክትብርበሪ መታን ክትክበሪ መታን ክትክበሪ ሃገረይ ዝተገነተይ መድኃኒተይ ነፍሰይ ሃገረይ ፍረይ ጽገይ ሃገረይ ሃገረይ ብስተገነትኪ ባዕልና ክንሓፍሶ ቆፎ ክመሊኡ ምድሪ ቤት ክፍሶ ዝኽሪ ክኽነብር ወትሩ ምስ ጠለለ ቅናት ተቐነቲ ኣሃ ቅጥንጥን ዝበለ ሃገረይ ዝተገነተይ መድኃኒተይ ነፍሰይ ሃገረይ ፍረይ ጽገይ ሃገረይ ሃገረይ ኣይትድከሚ ከቶ ኣይትሰነፍኒ ድሕሪኺ ኸይተርፍ ሞተይ ትኹንኒ ክጽብቕ እምባባ መታን ተበሉኒ ኣብ ትሕቲ ጽላልኪ ኣሃ እንተ ዝኸቡኒ ፍቱቱ ፍቱቱ ዝፈትወኪ ሕግብግብ ሕግብግብ ዓይነይ ዝበቀኪ ማኣስካል ኮይኑ እንታይ መሲሉኪ ናተይ ብምዃንኪ ናተይ ኣዝየ ዝሃርፈኪ ሃገረ ፍቱቱ ፍቱቱ ዝፈትወኪ ሕግብግብ ሕግብግብ ዓይነይ ዝበቀኪ ማኣስካል ኮይኑ እንታይ መሲሉኪ ናተይ ብምዃንኪ ናተይ ኣዝየ ዝሃርፈኪ ሃገረ ሃነን ሃነን ኢላ ኣንጊሃ ብተላ ሃነን ሃነን ኢላ ኣንጊሃ ብተላ ኣብ እግሪ ገበላ እምባባ በቂላ ኣብ እግሪ ገበላ እምባባ በቂላ አንጊሃ ብሻዓ አንጊሃ ብሻዓ ከፊታ ኸሊዓ ከፊታ ኸሊዓ ሃገረይ ዝተገነተይ መድኃኒተይ ነፍሰይ ሃገረይ ፍረይ ጽገይ ሃገረይ ሃገረይ ሃነን ሃነን ኢላ አንጊሃ ብተላ ሃነን ሃነን ኢላ አንጊሃ ብተላ ኣብ እግሪ ገበላ እምባባ በቂላ ኣብ እግሪ ገበላ እምባባ በቂላ አንጊሃ ብሻዓ አንጊሃ ብሻዓ ከፊታ ኸሊዓ ከፊታ ኸሊዓ ሃገረይ ዝተገነተይ መድኃኒተይ ነፍሰይ ሃገረይ ፍረይ ጽገይ ሃገረይ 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 ብዝተገነተይ መድኃኒተይ ነፍሰይ ሃገረይ ፍረይ ጽገይ ሃገረይ ሃገረይ ኮኸብ ተኸንቲተ ኣምባር ተሰሊመ
نتاي